Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser un gâteau turc qui s'appelle Aglayen Cake ou le gâteau qui pleure. سلام مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان، نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نديروا مع بعض الوصفه تاع هذه الكيكه التركيه اللي يسموها Aglayen Cake ولا بالفرنسيه le gâteau qui pleure. Pour réaliser mon recette, il me faut 3 œufs à température ambiante. بالنسبه لهذه الوصفه نحتاج 3 حبات بيض يكونوا بدرجه حراره الغرفه. Il me faut 150 ml de lait à température ambiante. نحتاج 150 ملي تاع حليب يكون بدرجة حرارة الغرفة. 140 غرام دو سكر. عندي 140 غرام تاع السكر. هنا اللي يبغي الكاطو تاعي يكون حلو بزاف ينجم يعمر كاع الكاس يردها 150 غرام. هنا الكاس تاعي يرفد 150 ملي. Il me faut 70 ملل de l'huile de tournesol. وعندي نص كاس نفس الكاس هذاك اللي عبرت به قبيله نعبر به الزيت طيح نص كاس تاع زيت هي 70 ملل تاع زيت. J'ai 170 g de farine, un sachet de sucre vanillé, 8 g de levure chimique, عندي 170 g تاع فرينة تجيكم كاس وربع تاع فرينة، وحدة فاني و8 غرامات تاع الخميرة الكيميائية. J'ai une petite pincée de sel قرصة تاع ملح et 30 g de cacao non sucré. وهنا عندي 30 غرام تاع الكاكاو المر. Maintenant je vais commencer la recette. Dans mon bol je vais casser les œufs, je vais mettre les 3 œufs. هنا درت 3 حبات بيض في الزلافة تاعي. Puis je vais rajouter le sucre. هنا غادي نزيد فوقها السكر. Puis le sucre vanillé. وهنا نزيد هذا الساشي تاع السكر تاع لافاني. تنجموا تعوضوه بلافاني تاع البودرة ولا السائلة que vous pouvez remplacer avec la vanille liquide ou en poudre. Et à l'aide d'un batteur électrique, je fouette l'ensemble jusqu'à ce que mon mélange blanchi et double de volume. وهنا بالخلاط الكهربائي ولا الخلاط اليدوي تضربوا البيض مع السكر حتى يبيض معاكم ويضاعف شويه الحجم تاعه ويوليكم ابيض يدير ديك الرغوه البيضاء. Puis je vais rajouter l'huile. ونزيد فوقها الزيت. Puis le verre de lait. ونزيد الكاس تاع الحليب وندربهم. Voilà, j'ai oublié de rajouter le sel tout à l'heure. Du coup, je vais rajouter une pincée de sel. هنا غادي نزيد قاصة تاع الملح نزيدها قبيله. Je tamise le cacao non sucré. وهنا غادي نضيف النواشف. غادي نبدا بالكاكاو نغربله. Puis je vais tamiser la farine. Je vais rajouter la moitié de la farine. Et je rajoute la levure après. هنا حزيد الكاس الاول تاع الفرينه ونزيد معاه الخميره نغربلهم. هنا اللي عندها السنيد تاعها كبير تنجم دير كاع الساشي تاع الخميره. انا هنايا عندي سنيد صغير وغلط باش ندير 8 غرامات درت كاع الخميره. هنا الكاطو تاعي غادي يجيني شويه طالع. Puis je vais rajouter le reste de la farine. وغادي نزيد دروك لا فارين ولا الفرينه اللي بقات لي. راح نضيف الفرينه اللي بقات لي كما قلت لكم قبيله بنفس الكاس يرفد 150 ملي والفرينه عندي العبار تاع 170 غرام راح تجيكم كاس وربع تاع فرينه. راح نضربهم جديد بسرعه متوسطه. وهنا تنجموا تستغنوا على الخلاط الكهربائي وديروا غير باليدوي. Voilà, c'est ça, ma pâte elle est prête, elle est assez liquide. هذا هو الخليط اللي تحصلت عليه يجي كيما هكذا خفيف. Voilà, c'est ça le moule que je vais utiliser. Il fait 24 cm sur 24. انا راح نديرها في هذا السني في 24 سم على 24. Et avec les mêmes doses, vous pouvez la faire cuire dans un moule à gratin. Juste au lieu de mettre 8 grammes, vous mettez 11 grammes de levure. فوالا هنايا تنجموا تكبروا المول تاعكم. انا درتها في هذا صغير باسكو بغيتها تجيني شويه طالعه عاليه. انا اللي بغات تجيها مهوده ديرها في السني يكون شويه مستطيل يكون شويه كبير يكون مستطيل ودير وحده خماره كاع كامله.
Je viens de beurrer et fariner mon moule. هنايا درت شويه تاع الزبده ولا مارغرين والفرينه في الصني تاعي باش لاباط ما تلصقليش. Puis je vais verser ma préparation dans mon moule. وهنا نفرغ الخليط نتاعي في هذيك الصني. Puis je vais enfourner le gâteau dans le four qui est préchauffé à 170 degrés. Pour ma part, il m'a pris 20 minutes de cuisson. Après ici, ça dépend de votre four et ça dépend de la profondeur de votre moule. وهنا بالنسبة للطهي هنا سخنت الفرن تاعي على 170 درجة مئوية. وهنا راح يديلي بين 20 دقيقة حتى 25 دقيقة، وهنا كل وحدة والفران تاعها. وهنا كما قلت لكم على حسب الفرن، كل وحدة على حسب الفرن تاعها وعلى حسب السني اللي طيب فيه. هنا مادام السني تاعكم يكون هكذا صغير كيما هذا ويكون فيه العمق تاعه شويه غادي يطول في الطياب، بصح لو كان ديروا في سني شويه طويله عليه ولا مستطيل غادي بالخف يطيب لكم. Et pour imbiber le gâteau, on va préparer la sauce ou le lait au chocolat. J'ai besoin de 200 ml de lait, une cuillère à soupe de cacao non sucré et une petite cuillère à café de sucre. هنا باش نسقي الكيكه تاعي وجدت الحليب بالشوكولا. درت 200 ملل تاع حليب ولا كاس تاع حليب، وضفت لها ملعقه كبيره تاع كاكاو مور وملعقه صغيره تاع سكر. Puis je vais placer ma casserole sur le feu et je vais porter mon lait à ébullition. وهنا غادي نغلي الحليب تاعي حتى يطبخ حتى يفيض. Voilà, c'est ça ma sauce pour l'imbibage, elle est prête. Voilà, mon gâteau aussi il est prêt. Ici, pour vérifier la cuisson, il faut la vérifier avec un cure-dent ou avec la pointe du couteau. هنايا الجاتو تاعي ها هو وجد. قبل ما تخرجوه من الفرن هنايا باش تشوفوا لا كان طاب لكم ولا لا، بهذا عود تاع الشوا ولا بالخدمي تاعكم بالسكين دخلوه وشوفوا لا كان طاب ولا لا. لا خرج لكم ناشف راه طايب. Et je vais essayer de piquer le gâteau partout, je vais essayer de faire des trous un peu partout, soit à l'aide d'une fourchette ou juste une petite brochette. هنا راني ندير فيه ثقوب في الكاطو تاعي هكذا باش يشرب لي من بعد الحليب. نتوما ديروا بالشوكه تاعكم، ديروا يا بالفرشيطه يا بعود كيما هذا تاع الشوا. Et pour imbiber le gâteau, vous pouvez le faire avec un pinceau. Vous pouvez aussi verser directement votre lait chaud sur le gâteau. هنا الكيكات تاعكم راح تسقوها غادي ديروها بهذه الطريقه ولا تفرغوها ديريكتومون، تفرغوا مباشره الخليط اللي حضرتوه يكون سخون، ديروا فوق الكيكه تاعكم اللي تكون شويه دافيه. Voilà, une fois que votre gâteau il absorbe complètement le lait au chocolat, vous pouvez commencer à monter la chantilly. Voilà, ici pour ce gâteau, au lieu de mettre 8 grammes de levure chimique, j'ai mis tout le sachet. Dans le sachet il y a 11 grammes. Du coup, mon gâteau il a une petite bosse. Comme je disais tout à l'heure, si vous avez un petit moule comme le mien, mettez juste 8 grammes de levure. Alors, le fait que je vais démolir le gâteau, du coup je vais essayer de le retourner sur l'autre face pour avoir une belle finition. انا هنايا باش ندير 8 غرامات تاع الخماره درت 10 على بها جاني هكذا مغونفلي، دوكو غادي نقلبه على الجهه الزوجه. Maintenant je vais essayer de monter ma crème. Pour ce gâteau, c'est une crème poudre chantilly que je vais faire monter avec du lait qu'on trouve chez les Turcs. Je vais vous montrer tout à l'heure la boîte. ودوك راح نحضروا مع بعض الكريمه اللي غادي نحطها فوق هذه الكيكه اللي هي عباره عن غبره الشونتي راح نطلعها بالحليب البارد. Voilà, c'est ça ma poudre chantilly. Pour les personnes qui habitent en France, vous pouvez la trouver chez les Turcs. هنا اللي عايشين في فرنسا تلقوها عند المحلات تاع الاتراك، واللي في الجزائر هي عندنا هذه الغبره، عندنا خير ربي منها. J'ai besoin aussi du lait bien froid. وهنا عندي الحليب يكون بارد. Là, je viens de sortir mon bol du congèle. Je l'ai laissé un quart d'heure avec le fouet et la brique du lait au congèle pendant 15 minutes. هنا باش الغبره تاعكم تطلع غايه، دخلوا الزلافه اللي غادي تخلطوا فيها ولا البول تاع البيتران للمجمد، دخلوه مع الحليب وزيدوا له البرا ولا اليد تاع الخلاط الكهربائي تاعكم معاه ثاني، خلوهم ربع ساعه وخرجوهم وبدوا لا بريباراسيون تاعكم. Dans la boîte, il y a 2 sachets, je vais mettre la totalité, ça va me faire un verre et quart.
انا هنا القابسه تاعي طاحت لي فيها كاع في زوج مي فرغتهم، طاحت لي كاس وربع تاع غبره شونتيي. هنا راح نزيد نفس الكميه حليب يكون بارد يكون قريب يجمد. انا هذه الشونتيي تاعي مليحه، نتوما الا كانت الشونتيي تاعكم شويه خفيفه زيدوا غير كاس واحد تاع حليب، ما ديروش كاس وربع كيما غادي ندير انا. Et avec le même verre que j'ai mesuré la chantilly, ça fait un verre et quart, je vais rajouter la même dose de lait. Alors comme je disais tout à l'heure, mon lait il est bien froid. Alors maintenant je vais programmer le robot à vitesse moyenne. Puis j'augmente la vitesse tout doucement. هنا باش نخلطها بديت بسرعة متوسطة ونبقى غير بشوية نزيد في السرعة. Voilà, ma crème elle est bien onctueuse, elle est bien ferme. Maintenant je vais arrêter le robot. هذه الكريمة تاعي هاي طلعت غاية، غادي نحبس دروك الخلاط. Elle a 10 cuillères, je vais essayer d'étaler la crème chantilly partout. هنا بالملعقة راه ديروا الكريمة قسموها كاع متساوية في كاع الأطراف. J'ai réservé un peu de crème chantilly pour faire la déco. وهنا قرديت شوية تاع la crème باش ندير بها الديكور. Maintenant on va passer à la troisième couche, c'est la ganache. Ici j'ai 250 ml de crème fraîche liquide à 30% de matière grasse et 200 g de chocolat noir. هنا بالنسبة للغاناش عندي 250 ملي تاع كريمة سائلة ونضيف لها 200 غرام تاع شوكولاتة سوداء. Pour faire fondre le chocolat, vous pouvez le placer dans le micro-ondes. هنا دوبت الشوكولا تاعي مع الكريمة، سخنتهم ديريكتومون على النار مباشرة على النار. تنجموا ديروهم على حمام مائي حتى يذوبوا كامل، وراح نخليها على جهة حتى تبرد تماما باش نفرغها فوق الكاطو تاعي. Juste une remarque, il faut être sûr que votre chocolat il a refroidi complètement avant de le verser sur la crème. انا هنا كما كنتوا تشوفوا معايا الشوكولا تاعي ولا الغاناش بردت تماما. هنا فرغتها على الكيكه، غادي نسيي نديرها في كاع الجوايه. Et avec le reste que j'ai réservé de la crème chantilly, je vais essayer de faire quelques traits. وهنا بهذيك الكريمه اللي خليتها تاع الشونتيي تاع قبيله خليتها درتها في بوشادوي وغادي ندير بها هكا خطوط. فوالا يا لدي بروشيت جو في اسيي دو فير كلكو موتيف. وهنا حنفوت بهذا العود ولا تنجمو تاني بالسكين في الجهه المعاكسه تاع الكريمه حتى نتحصل على هذا الشكل. Voilà, il faut réserver votre gâteau au moins 3 heures au frais avant de le servir. هنا الكيكه قبل ما تقطعوها خلوها قبل في الثلاجه 3 سوايع باش تشد روحها. Voilà, ici j'ai un deuxième gâteau où j'ai remplacé la poudre de chantilly avec la mascarpone. J'ai utilisé 250 g de mascarpone avec 400 ml de crème fraîche liquide. وهنا عندي كيكه واحده اخرى اللي نديرها بديكور مغاير، وبالنسبه للكريمه الثانيه هذه درتها بجبن الماسكاربون. Voilà, pour la deuxième version ou la deuxième déco, dans une casserole, je vais faire bouillir 300 ml d'eau avec 2 sachets de flan entremets framboise que vous pouvez trouver dans les grandes surfaces. Moi, je l'ai acheté à Leclerc. هنا بالنسبة للديكور الثاني راح ناخد كاس ونص تاع ماء مقدار تاع 300 مليلتر، راح ندير فيه زوج تاع الساشيات تاع الفلون. انا هنا الفلون ديت هذا فramboise، نجمو ديرو تاع الفراوله، انا هذا النكهه تاع التوت، نجمو ديرو تاع الفراوله. وراح نحطهم فوق النار ونغليهم كيما طيبوا الفلون عادي تاع الحليب. Voilà, ici je vais rajouter un peu de colorant rouge. وهنا ضفت لها شويه تاع الملون الاحمر هكذا باش يخرج لي شويه فونسي. Voilà, sur la crème je vais déposer quelques morceaux de fruits rouges. هنا بالنسبه هذه المرحله اختياريه، انا هنا غادي نحط هادو الفواكه. هنا تاني تنجموا تحطوا في بلاصه هادو الفواكه ديروا الفراوله تقطعوها على الطول، تجي تاني الديكور يجي شبه بها. Voilà, ma gelée elle a bien refroidi. Maintenant je vais la verser délicatement sur le gâteau. Je vais aller doucement. هنا بعد ما الخليط تاعي برد تماما راح نفرغه فوق الكريمه.
هنا ما يليقش تفرغوه دفعه واحده باسكو غادي يخسر الكريمه. فرغوه غير هكذا بشويه. Pareil pour le deuxième gâteau, il faut attendre au moins 3 heures avant de le démolir. Et voilà, c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. N'hésitez pas de liker et partager la vidéo. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاعي اليوم، نتمنى ان شاء الله يكون عجبكم. نتلاقوا المره القادمه في وصفه جديده وفيديو جديد. سلام.